Good afternoon, everyone. My name is Fahad, and we are yet here again with another live session at Prime Medical Center's pages, and you can see it live from our YouTube channel at this time and our official pages on Facebook. Thank you, everyone, for joining us. Today's session is obviously related to the session that we have done yesterday, talking about the importance of healthy weight for your child. Is extra weight a concern? This is what we are going to discuss today again. But today we have Dr. Rafia with us. Dr. Rafia is going to talk to us in Arabic. So I would take it further with my co-host, Ms. Shaima. Ms. Shaima, welcome. And she's going to take on the session from here onwards. Thank you. Thank you فهد. السلام عليكم ورحمة الله وبركاته. معكم شيماء من فرع برايم ميديكال سنتر جميرة شارع الوصل. اليوم معنا دكتورة رافية عويرة. السلام عليكم دكتورة. أهلا وسهلا. أهلا وسهلا فيكم. بس أحب أدي لمحة عن دكتورة رافية. هي دكتورة رافية أخصائية الأطفال والرضع وحديث الولادة بفرع جميرة برايم ميديكال سنتر، حائزة على ماجستير دراسات عليا في طب الأطفال، لديها أكثر من 25 سنة خبرة في مجال طب الأطفال، منهم 10 سنوات داخل الإمارات العربية المتحدة. Doctor also can answer your question in English. Please put your comments and the doctor will answer later. دكتورة، اليوم احنا عندنا موضوع مهم جدا للنقاش، وهو موضوع السمنة عند الأطفال وتأثيرها في ظل جائحة كورونا. دكتورة، ممكن تشرح لنا أكثر عن أهمية الوزن الصحي عند الأطفال؟ أوكي. أهلا وسهلا فيكم وشكرا لهالاستضافة مشان نحكي بهالمناقشة الرائعة اللي بدنا نحكي فيها إن شاء الله. هلا أهم شيء موضوع البدانة عند الأطفال أو السمنة عند الأطفال هو موضوع هام جدا، والأهل دايما بيكونوا قلقين وبيسألونا عن شو هي البدانة عند الأطفال. الحقيقة البدانة هو اضطراب بيصيب الأطفال والمراهقين، وبيستدعي مراجعة طبيب الأطفال من أجل الانتباه لوزن الطفل المثالي وطول الطفل المثالي وتطور الطفل المثالي. البدانة عند الأطفال ناجمة عن زيادة الكتلة الدهنية عند الأطفال. زيادة الكتلة الدهنية اللي بتتشكل على جسم الطفل بتغير شكل الطفل، فبتجيني الأم بتقلي الطفل أنا عم بشوفه إنه عم بيصير أسمى من رفقاته، يعني بتتراكم الكتلة الدهنية عند الأطفال بشكل على البطن، فبتشوف إنه زاد محيط البطن، بتتراكم على الأرداف، بتتراكم على الكتفين، فبشوف إنه شكل الطفل تغير تماما سواء كان عم نحكي الطفل أو الطفلة. لما بتتشكل الكتلة الدهنية معناتها الطفل صار عنده زاد وزنه، لما زاد وزن الطفل معناتها هذا أثر عليه وأثر على نشاطه البدني وسوى عنده خمول، وهذا بيستدعي مراجعة طبيب الأطفال. طيب نحن لما بدنا نحكي عن البدانة، شو هي أضرار البدانة لهذا الطفل في المستقبل؟ يعني نحن لما بنحكي بنقول إنه الأهل خايفانين من البدانة أو طبيب الأطفال بيقول للأم لا الطفل فعلا عم بيعاني من البدانة. الخوف من البدانة والتحديات إنه الطفل يصاب بالبدانة وتعالج فيما بعد، هذا موضوع هام جدا. منظمة الصحة العالمية كتير اضطرأت له، لأن الطفل البدين هو شخص بالغ بدين فيما بعد. الطفل البدين ممكن يتعرض في المستقبل إلى مضاعفات، حتى هو نفسه الأطفال اللي بيجونا خاصة المراهقين هن عند حوالي سن البلوغ بيتعرضوا لاضطرابات كتيرة، ومن هالاضطرابات اللي بدي أحكيها في أحيانا بنشوف الإصابة بالداء السكري اللي هو النمط الثاني بسبب المقاومة للإنسولين، في أحيانا متلازمة التمثيل الغذائي اللي بصير عندهم مقاومة للإنسولين وبيرتفع الضغط وبتزداد الشحوم في الدم وبيتعرضوا لأمراض القلب. في الأطفال اللي بيتعرضوا لصعوبات التنفس أثناء النوم، توقف تنفس أثناء النوم، أو بيتعرضوا أحيانا للربو وضيق النفس بسبب تراكم الكتلة الدهنية. كمان في عندي الفتيات اللي بصير عندهم بلوغ المبكر أو حتى بصير عندهم متلازمة المبيض متعددة الكيسات واضطرابات الدورة الشهرية بسبب البدانة. كمان في عندي الإصابات الجلدية اللي بتظهر بشكل إصابات فطرية بالجلد بسبب البدانة. كذلك البدانة تؤثر حتى على العظام، فبتشوفي إنه الأطفال بصير عندهم نتيجة زيادة الكتلة الجسمية بصير عندهم آلام بالمفاصل، وبصير عندهم أحيانا انزلاق بحتى مشاشات الفخذ والتعرض للكسر أثناء الحركة، وكذلك لهشاشية العظام لأن بيتعرضوا لنقص الفيتامين دي، لأن الكتلة الدهنية بتمنع امتصاص فيتامين دي. فالبدانة لها اختلاطات كبيرة ونحن لازم هلأ نحكي عنها ونعرفها
معرفة أكثر حتى نقلكم شلون بنقدر نحمي الطفل من التعرض للبدانة ولاختلاطات. اوكي دكتورة، أنا وصلتني بعض الأسئلة من الآباء والأمهات بخصوص موضوع البدانة، ومن أحد هذه الأسئلة هو مؤشر كتلة الجسم. إزاي أقدر أحسب مؤشر كتلة الجسم للطفل، وإزاي أقدر أعرف إنه الطفل هل هو عنده بدانة أو إنه هو وزنه مثالي؟ تمام، هذا سؤال كتير مهم، وأنا كتير بيجيني بالعيادة هذا الأسئلة وبتتوارد عندي. لما الأم مثل ما حكيت شافت الطفل شكت إنه ابنها عنده بدانة، بتراجع الطبيب. نحن دورنا أولاً بناخد مقاس، بناخد وزن الطفل وطول الطفل، بعدين بنحدد شيء اسمه معدل الكتلة الجسمية أو بنسميه البادي ماس إندكس. بعد ما بنحدد معدل الكتلة الجسمية، كيف بنحدده؟ عبارة عن معادلة بسيطة، هي الوزن على مربع الطول. ناخد هي النتيجة. فرضنا حتى بسطوا لكم اياها، طفل وزنه اجاني 10 عمره 10 سنوات وطلع وزنه تقريبا 30 كيلو، جيت انا حسبت معدل الكتله الجسميه شفتها انا بمعدل 20%، فنحن بنحطها على مستويات معينه. فنحن بعد ما بننزلها على المستوى المخطط اللي بنحطه حسب العمر، ببين معي هل انا الطفل بحاله بدانه ولا بحاله زياده وزن ولا بحاله وزن طبيعي ولا نقص وزن. إذا كان حطينا الطفل حطينا المخطط وشفنا الطفل عنده أكثر من 95%، هو بالمستوى الأكثر من 95%، إذا أنا عندي بدانة. أما إذا كان الطفل بين 85 وال 95%، إذا أنا عندي زيادة وزن. وإذا كان الطفل أقل بين ال 5 وال 85%، إذا نحن في الوزن المثالي الطبيعي. وإذا كان أقل من 5%، إذا نحن في حالة نقص الوزن. هلا في الجواب الثاني للسؤال اللي سألتيني إياه، إنه ليش زادت البدانة في وقت كورونا؟ هلا أول سؤال رح يسألوني الأهل، طيب دكتورة هي حطينا تشخيص البدانة، شو سبب البدانة عند الطفل عندي؟ طبعا سبب البدانة هي زيادة السعرات الحرارية التي يتناولها الطفل ونقص حرق هذه السعرات الحرارية، بما معنى إنه الطفل عم يتناول كميات غذائية كبيرة. الكميات الغذائية اللي عم يتناولها عم تحتوي على الدهون المشبعة، عم تحتوي على السكريات، عم تحتوي على العصائر المحلات، مشروبات الغازية، هي كلها عم بتتحول لنسج دهنية بتتراكم وبتزيد البدانة. زائد نقص الحرق يعني نقص النشاط البدني. نحن لما حطينا الأطفال بفترة الحجر، خاصة الفترة اللي مرت لما كانوا الأطفال ما عم بيروحوا على المدرسة أو لما هن بالمنزل، تناقص نشاطهم البدني بسبب خوفنا أنه يطلعوا مثلا أو يلعبوا برا أو يصير احتكاك. نقص النشاط البدني عند الأطفال أدى إلى عدم حرق السعرات الحرارية اللي عم يتناولوها، فبالتالي أدى إلى ازدياد البدانة عندهم. اوكي دكتورة، برضو من الأسئلة اللي وردتنا إنه إيه هي العوامل التي تساهم في زيادة الوزن لدى الأطفال، وهل العادات الغذائية جزء منها؟ طبعا هي قلنا العوامل اللي بتساعد زيادة السمنة عند الأطفال بصراحة هي عوامل متداخلة. في عوامل البيئة، في عوامل الوراثة، في عوامل البيئة وعوامل البيئة والسلوك الغذائي، وعوامل قلة النشاط الرياضي. هلأ بالوقت الحالي اللي عم نعاني منه هو الإدمان على التكنولوجيا، يعني الإدمان على الألعاب الإلكترونية، الوسائل التواصل الاجتماعي، الإدمان على التلفاز، الإدمان على الآيباد، الإدمان على هذا كله بخلي الطفل يصير عنده شعور بالكسل، بيصير عنده شعور بالرغبة بتناول كميات أكثر، ما بيكون عنده وقت ليقوم يعمل نشاط بدني. فالطفل لما ما بيعمل نشاط بدني وهو عم بياكل، معناتها صار عندي بدانة أكثر. إذن لازم دايما نحاول إنه نسيطر على هذا الموضوع، يكون في توازن بين أكل الطفل وبين حركة الطفل ونشاط الطفل. دكتورة، في سؤال ورد لنا برضو كأم، يعني في الأونلاين الطفل بيقعد من حوالي الساعة 7:30 للساعة 1 كونتينيوسلي متواصل على الأونلاين. هل في بعض التدريبات اللي ممكن الطفل يعملها بين الحصص إن هو يعني تساعده إن هو ما يزيدش في الوزن؟
طبعا هذا الموضوع جدا مهم. ممكن نحن بفترة الأونلاين لما عم بيعطوا الطفل بريك ممكن الطفل يقوم يتحرك، ممكن نساعده إنه يكون مثلا تطبيق معين أونلاين يساعده على الحركة الرياضية أتليست 15 دقيقة بين فترات الأونلاين كتير بتساعده. زائد هذا الموضوع مهم كمان، زائد بعد ما بنخلص الأونلاين وبعد ما بيحصل على وجبة الغداء وهذا بنحاول إنه كمان ننظم له وقته، بحيث لو قعد يدرس أو لو قعد أونلاين أو لو قعد على أي لعبة إلكترونية لازم كل شوي يقوم يلعب تقريبا 15 ل 20 دقيقة بشكل يكون نشاطه اليومي في 60 دقيقة من الحركة أو من الحرق. اوكي دكتورة. طيب وبالنسبة للجينات، هل الجينات بيكون ليها عامل رئيسي في زيادة الوزن عند الأطفال بجانب عدد الأطفال في البيت في أثناء التعلم عن بعد؟ طبعا نحن هلا قلنا شغله، البدانه هي عباره عن تكاتف او تداخل عوامل مختلفه، عامل الجينات الوراثيه، عامل السلوك الغذائي الخاطئ، وعامل قله النشاط الرياضي او قله النشاط البدني. لما بيجوا الاهل على العياده وقت انا بدي اخذ القصه السريريه عن موضوع البدانه، اول شيء بناخذ التاريخ العائلي، هل هناك اصابه بالمرض السكري، هل هناك اصابه بامراض شحوم الدم. وجدوا ان البدانه تلعب دور في يعني الوراثة تلعب دور في حدوث البدانة. فإذا كان أحد الوالدين منصاب بالبدانة ممكن الطفل بنسبة 50%، وإذا كانوا الوالدين الاثنين عندهم بدانة ممكن نسبة 80%، لأني شافوا في هرمونات معينة هي بيفرزها الجسم، هي بتتحكم بموضوع الشبع أو موضوع الجوع. هي الهرمونات هي هرمون الليبتين اللي هو الهرمون الأساسي، وهرمون الأنسولين، وهرمون ريكولين. هدول الهرمونات اللي بينفرزوا من المعدة والبنكرياس ومن النسيج الدهني، خاصة هرمون الليبتين ممكن يتأثر حسب الوراثة الموجودة، ولكن ما بنحسن دايما نربط الوراثة هي السبب الأساسي. الوراثة زائد عوامل البيئة اللي هو السلوك الغذائي الخاطئ، زائد نقص النشاط البدني أو النشاط الرياضي. اوكي دكتورة، أنا يعني دلوقتي الغذاء الصحي مهم للطفل للحفاظ على الوزن المثالي، ازاي أقدر أشجع طفلي إن هو يتناول غذاء صحي؟ هذا موضوع جدا مهم. أنا هذا الموضوع لما بدي أحكي بدي أقسم الأطفال حسب العمر مشان نقدر نشتغل. دايما بعلاج البدانة عند الأطفال في تحدي كبير لنا، لأني نحن بدنا نحاول نوصل للوزن الصحي بدون ما نأثر على معدل نمو الطفل. نحن ما بدنا ننقص السعرات الحرارية اللي ياخذها الطفل، لأن الطفل بمرحلة نمو، الطفل عم بيكبر، ولكن نحن بدنا نحاول نغير نوع الطعام أو نوع السعرات الحرارية، بحيث انه تكون بدل ما يكون مصدر الحلويات والدهنيات نكون نتحول الى النظام الغذائي الصحي اللي بيحتوي على الخضروات، بيحتوي على الفواكه، بيحتوي على الالياف، بنقلل السكر الابيض بحيث انه نعطيه الخبز الاسمر بدل السكريات، بنحاول نقلل النشويات، نحاول نقلل مثلا المعكرونه، نقلل البطاطا، نقلل الشغلات اللي ممكن تكسبوا وزن اكثر. هلا الاطفال اللي هن عمر 7 سنين والأكثر، طريقة إنه أنا حافظ لهم على نظامهم الصحي بدها تكون فيها أسلوب. يعني نحن بالبداية نحاول نعمل شيء اسمه تغيير اللايف ستايل بالبيت كله، نحاول نغير محتويات البراد، ناخذ الطفل معنا على السوبر ماركت، خلي هو يختار الأطعمة اللي بده ياخذها، يميل أكثر للخضروات، يميل يتعلم أكثر أكل الفواكه، يميل أكثر إنه يحب صحن السلطة، يحب مثلا الزيتون اللي بيحتوي اللي هو المفيد، يحتوي المكسرات المفيدة اللي ما بتكون طبعا الطازجه النيه اللي ما بتكون مقلى. نبتعد عن العصائر الطازجه، عن العصائر المحلاه، بنغير طبيعه الاكل اللي بده يختاره الطفل، وبنحاول انه الطفل يتمسك بوجبات اساسيه. فطور هو اساسي، وغدا وعشاء، وبيناتهم بده يكون في السناك، حتى السناك بده يكون موجه. يعني نحن ما بدنا نترك الطفل يجوع فتره طويله يقوم ياكل سناك، نحن بنترك الطفل لما نقدم له فطور صحي بنقدم له سناك صحي اللي هو عباره عن قطعه فواكه. الغداء بده يكون عباره عن الخضروات، مثلا مع نكتر البروتين اكثر، مثلا قطعه اللحمه او قطعه الدجاج او السمك مع شويه رز مع خضروات. بنقلل الرز، بنكتر البروتين اكثر مشان نعمل موازنه.
بعدين السناك المسائي ممكن يكون قطعة فاكهة صغيرة، والعشاء بده يكون عشاء خفيف، ممكن يكون زبادي، ممكن يكون تونة، ممكن يكون بيض مسلوق مع شوية خضروات. لازم يكون بس مشينا الطفل على عادة غذائية وعلمناه يحب الخضروات والألياف والفواكه، ويصير عنده نوع من التنبيه في دماغه إنه أنا أكل السناكس وأكل الحلويات وأكل الشوكولات الزيادة وهدول ممكن يزيدوا لي كتلتي الدهنية، ممكن أنا أسمن أكثر، فأنا ما بقدر أتحرك، ما بقدر ألعب مع رفقاتي، ما بقدر أعمل نشاط. هذا كله بيحسن من استعداده لتقبل الريجيم أو لتقبل نقدر نقول الحمية اللي بنعملها للأطفال. طيب دكتورة كأم امتى قرر إنه لازم أزور طبيب الأطفال؟ منقرر نزور طبيب الأطفال لما بشوف طفلي بديان يتغير شكله، بديان يتغير نشاطه البدني عن رفقاته. يعني الطفل اللي بيصير عنده نشاط بدني قليل، بيجي بده يلعب رياضة ما بيحسن يلعب، ما بيحسن يركض، لا بسبب ضيق النفس، بسبب البدانة. الطفل اللي صار عنده آلام بالمفاصل بسبب البدانة. الطفل اللي صار عنده نوع من الاكتئاب وقلة ثقته بنفسه، ما بيحسن يروح على كل الفعاليات الاجتماعية بسبب البدانة. الطفل اللي بديانة تظهر عنده اختلاطات البدانة، سواء كان عم بيعاني من السكري بيجينا بحالة بوال وسهاب، فهذا في مشكلة. أو أحيانا بيجيني أطفال بيطلع عندهم كمان فطريات بجسمهم بسبب البدانة وزيادة الكتلة الجسمية. كذلك شكل الطفل بيتغير، يعني الأم بتلاحظ لما بتشوفه مع رفقاته إنه الطفل بصير عنده مثلا تشكل البطن، زيادة مستوى الخصر، البنات بصير عندهم زيادة الأرداف، بصير عندهم الشباب مثلا قبل البلوغ بصير عندهم نوع من التسدي، بيتغير شكله. فهي كل العوامل اللي بتخليه يراجع طبيب الأطفال. دكتورة كطبيب أطفال، إيه هي أكثر الأسئلة الأكثر شيوعاً اللي بتجي من الآباء والأمهات بخصوص البدانة عند الأطفال في ظل جائحة كورونا؟ شو هي أسباب البدانة عند الأطفال؟ لا، الأسئلة الأكثر شيوعاً الآباء لما بيجوا لك على العيادة ويقولوا لك إنه طفلهم والله زاد في الوزن، يعني كان إيه أكثر شيء قلقهم؟ هلا أهم شيء لما بيجوا لعندي وبيقولوا يعني بنناقش هذا الموضوع بعد ما أنا طبعاً حطيت تشخيص البدانة. طيب دكتورة ليش أنا ابني صار بدين؟ نحن مثلا ما عندنا بدانة بالعائلة. هون أول سؤال أنا بدي أسأله، في بدانة بالعائلة أو لا؟ في العامل الغذائي أو لا؟ شلون بيكون؟ ما هي الأسباب الطبية؟ هلا في شيء اسمه أسباب طبية للبدانة. البدانة نحن في بدانة أولية وبدانة ثانوية. كلمة البدانة الثانوية يعني في أسباب طبية. هل الطفل عنده مثلا اضطرابات بالغدد الصم؟ هل هو عنده قصور درق؟ هل هو عنده اضطرابات بفرط نشاط في غدة الكظر التي تؤدي لزيادة الكورتيزون وبالتالي تؤدي إلى البدانة مثل متلازمة كوتشنج؟ هل هو يعاني من نقص في هرمون النمو؟ هل هو يعاني من متلازمات أخرى؟ هون بيجي دورنا بتشخيص السبب. طيب إذا قلنا ما في عنا أسباب، ما في عنا هالأسباب الثانوية، ندرس الأسباب الأخرى. هل هنا حالة نفسية؟ هل الطفل عنده حالة نفسية هي عم تعرضه للبدانة، خاصة فترة المراهقين؟ هدول بيتعرضوا للأكل كثير، يكون عندهم ضغوطات نفسية، هي مناقشة. ندرس التاريخ العائلي للبدانة عند الأهل ومنناقشه، بحيث إنه نحاول قدر الإمكان نعطي نصائح بتغيير السلوك الغذائي للطفل مشان نحسن نسيطر على التاريخ العائلي عند الطفل. ثالث شيء كمان أهم شيء هو مشان نمنع البدانة أو ما تتطور البدانة، هو ننصح الأم من البداية شلون بدها تتعامل مع الطفل. نحن دايما عندنا معتقد، بيجوني بالعيادة دكتورة الطفل عمره سنة ونص سنتين، دكتورة لا بدنا إياه يسمن أكثر. بيكون لا، وزنه وطوله طبيعي، بس كلمة بدنا إياه يسمن أكثر يعني بدنا إياه ياخد أو ياكل أكثر من حاجته وهو عم بيشبع. هذا لا. هون بقى بيجي دوري أنا كطبيبة أطفال إني أنصح الأم، طالما إنه طفلك عم بياخد الوزن والطول المثالي بالنسبة لعمره حسب جدول النمو، طالما إنه عم بينمو بشكل جيد، عم بيكتسب الحريرات اللي نحن بدنا إياها أو الوزن المثالي، ما في حاجة إنه نحاول ندخله حريرات أكثر. بالعكس هيك بنحافظ على وزنه بشكل جيد. أوكي دكتورة، في بعض من الأسئلة وردتنا، إذا الطفل ظهرت عليه أعراض الإنفلونزا، إزاي أقدر أفرق ما بين أعراض الإنفلونزا وأعراض الكورونا؟ تمام.
اوكي. هذا الموضوع بصراحه هذا بسموه تشالنج او التحدي اليومي اللي نحن بنشوفه بالعياده. ليش؟ لاني اثنيناتهم الكورونا والانفلونزا هي تعتبر الامراض التنفسيه الفيروسيه عند الاطفال. تمام؟ نحن كلنا عرفنا انه الكورونا هي سبب مرض فيروسي سببه بنسميه كوفيد 19 اللي سببه فيروس سارس المستجد. طيب هذا الفيروس شو بيحدث عند الأطفال؟ بيحدث مرض تنفسي وكذلك الإنفلونزا بيحدث مرض تنفسي. الفرق بيناتهم أن فيروس الإنفلونزا لما بتجي بشكل حرارة عالية، اثنيناتهم بيجوا بشكل حرارة عالية، اثنيناتهم بيجوا بشكل تعب عام، الطفل عنده سعال شديد، ممكن يكون سعال جاف، عنده آلام جسم وعنده بسموه قشعريرة أو تشيلز، وممكن يوصل لمراحل يصير عنده ألم بطن وإقياء وإسهال وتعب عام. طيب نحن كأطباء أطفال بالعيادة أي حالة تنفسية بتجي مع حرارة عالية حسب تعليمات أو حسب الجايد لاينز لازم نعمل شيء اسمه السواب. فنحن لما بنعمل السواب نحسن نفرق بين إذا كانت عندي إصابة كورونا أو إذا كانت عندي إصابة بالإنفلونزا، طبعا بالإضافة لإجراء التحاليل الدموية المناسبة وإجراء صورة الصدر اللي كمان بتساعدنا نشوف اثنيناتهم، لأني بصير فيهم اختلاطات أو ذات الرئة الفيروسية، وأحيانا بتدخل بعدين اختلاطات جرثومية أو ندخل بذات الرئة الجرثومية. طيب هلا نحن فرقنا بيناتهم وطلع معنا السواب انه انفلونزا. الانفلونزا علاجه اسهل. الانفلونزا طبعا له علاج اسمه التاميفلو بنعطيه للطفل، بنسيطر على الحاله، بنشوف كمان بالتحاليل الدمويه اذا في اصابه ثانويه بالبكتيريا بنعطي فضات حيويه وبنخلي الطفل يرتاح بالبيت، وبنعطيه كمان مهدئات ممكن نساعد انه نعطيه النيبولايزر او الموسعات القصبيه وبتحسن خلال اسبوع وبيرجع للدوام. بينما بحاله الكورونا عند الاطفال صراحه هي لها 3 مراحل. يعني ممكن نشوف 3 صور سريريه تجي فيها الكورونا عند الاطفال. ممكن تجي بنسبه 80% حالات خفيفه، يعني فقط رشح، سعال، آلام عضلية، تعب عام، ألم بطن، إسهالات بسيطة بنسبة 80%، والطفل بيتعافى وبتمر بدون أي تأثيرات. بينما بنسبة 20% ممكن بقى يصير في إصابة الجهاز التنفسي السفلي، فهذاك الوقت الطفل بيصير عنده صعوبة تنفس، بيصير في حاجة لدخوله للمشفى، بيصير نعمل له صورة صدر، ممكن يدخل بذات رئة فيروسية. فهذا طبعا بده علاج خاص وبده مراقبة. وأحيانا من هال 20% 5% بيدخلوا بالcomplications اللي هو أو الاختلاطات اللي هي يعني قرينا عنها وشفناها وشفنا منها حالات اللي هي بسموها اضطرابات الأعضاء المتعددة، اللي عبارة عن التخثرات اللي بتصيب الأوعية الدموية نتيجة الكورونا. فهون لها علاج خاص. Doctora, we have a question from the live, and we will speak in English because the question came in English. They say that when will start giving food to the baby, and which type of food we consider to give the baby when the baby starts to take the food. Actually, we start to give food for the baby from 6 months, and we said this food it is a weaning food. In 6 months we will be sure first that our baby is healthy and is ready to take food. He can swallow well, and he can understand what is the spoon and how is he going to make good swallowing of the food. So we will start first with schedule, actually, with vegetables and then fruits and then cereals. There is schedule to give. Okay, doctor, there is another question. There is one mother saying that she has a baby of 5 months old child. She can give a sip of water at that time or no? If the baby is breastfeeding, no need to give water. And if the baby is formula and start to have food, yes, you can give him water, and should be boiled water.
Another question, Doctor. Vitamin D deficiency in children during this pandemic. Yeah, that is very good. That is very good question actually, because all our children now are indoor and they are not going outside. So and they are not making any practice. For that reason, there will be vitamin D deficiency. So I always advise the mother two things. In the morning, try 20 minutes under the sun, direct sun in the morning. It's very important, even in the balcony or in the garden, and to take supplement of vitamin D according to what doctor give. We give 400 unit before 1 year, 600 unit after 1 year, and then 800 unit to the children in 10 years. And also to give them the vitamin D, not only vitamin D will be from the sun, vitamin D also will be from the food, from the egg, from the milk, and from the fish. اوكي دكتورة، عندنا سؤال ثاني من مس غالة بتقول استمرار اخذ العلاج لفترة طويلة يؤثر على صحة الطفل؟ اي نوع من العلاج؟ للاسف هي مش موضحة. هلا في احيانا معقول هذا يعني في جواب لهذا السؤال، لان احيانا مثلا بالعياده بنكون مضطرين اذا كان الطفل مثلا عنده نوع من حساسيه الصدر، فمضطرين نعطي الادويه المضاده للحساسيه فتره طويله. فكثير احيانا دكتوره ما بتاثر عليه، بقول لهم لا طالما انه هي حسب الجايد لاينز ما بتاثر. احيانا اعطاء الفيتامينات مثل فيتامين دي از مانتنس دوز حسب تعليمات منظمه الصحه العالميه، لا ما بيأثر على الطفل طالما انه هو عم ياخده بجرعه صحيحه ما عم تعمل اوفر دوز. مثلا بخاخات الربو او البخاخات الحاويه على الكورتيزون فترات صغيره لمريض الربو ممكن نستمر فيها، ما لها اي سايد افكت. هدول يعني اعتقد انه هو سؤال. Okay, Doctor, another question for Miss Leah. Height and weight development is in toddlers. Height and weight. شوفوا هلا in English you want me sorry. Yeah, in English actually we study like this. We start first at birth. At birth, what is the weight? If the weight is, for example, it is 3.5 for the kilo for the full term, we said the weight will be double in 6 months and triple in 1 year. After 1 year, from 1 year and above, every year the baby will take 2 or 3 kilo, not more. Yeah, I see the baby 1 year 10 kilo, for example, in 2 years 12, and between 2 years to 3 years it's 14. Only 2 kilo the baby will increase. He will not the increasing in weight, it will not be so fast like before 1 year. Before 1 year, first 6 months every month we have 1 kilo. Second 6 months every month we have 0.5 half kilo. But after that it is only 2 kilo in every year, and for the height it will be like 3 to 4 centimeters. Okay, doctor, there is another question for Mr. Muhammad. He's saying that his child is not sleeping at night at all. He's not mentioning actually how many months the child is, so you can speak Dr. generally. It's okay, that is very good. Now let us start if your child is not sleeping. Let us start if the child is newborn. Newborn from 1 month till 3 months, he will have the colic, and this infantile colic, he will be crying more at night and he will not sleep. After that, if he is healthy and he is not sleeping at night, maybe after 6 months he is teething and he is crying. After that, if he is not sleeping at night and he is crying, maybe he is having otitis media, or if there is any running nose and some mild fever, maybe he needs to be visited the pediatrician. After that, maybe he is crying at night because he is not feeding well. He wants to take his bottle at night. All these factors we should study: the colic, the pain, the teething, any pain from even pain from teething, pain from earache, pain from anything, or from hunger. That is. Doctor, there is another question. Mom, can you explain about baby stool color, like white or green, and when I can visit the doctor? Yeah, that is good question also. I have it always in the clinic. When the baby is newborn actually and breastfeeding only, the stool will be yellow.
the stool will be yellow. But sometimes if the mother is having vegetables in her diet, sometimes it comes green. So some mother call me, doctor, please, it's green, I don't know what happened. I told her, if the baby is okay, if the stool is not frequent, it is if not sticky, no mucus, it's normal. Within 2 days it will be normal. But sometimes if there is formula with the breastfeeding, sometimes the stool will come green, and that is also normal. When we are afraid, if the stool is green with colic and fever and many times and is loose motion, at that time you should come to the doctor. Otherwise, only if it is change in the color, not change in the frequency, it is normal. Doctor, there is another question from Monira saying how to find out reason due to which my kids gain weight. شوفي, in this way, why they are gaining weight. We will speak again and again about the age. If they are in the age of school, and now these days they are working online, please be sure that they are making exercise. Always be sure about the exercise and always control their food habit, and always make balance between the food habit and the exercise. That is if they are in school age. If they are teenagers, take care about their psychiatric issues. If there is anything, any pressure that let them eat more or let them be lazy. And if they are toddlers also, there is very good point I want to speak about it. Don't give them more milk. If they are taking more milk at night, after dinner, taking milk between 1 year and 3 or 4 years, if they are taking more 2 or 3 bottles at night, that will make more obesity for them. Then according to their age, I can tell you what is the reason. Okay, doctor, there is another question for a mother. What diet change should be implemented from 10 years of age for girls as to be ready for the hormonal changes in their body? And if there is any suggestion to avoid early puberty in girls? Very nice question. Very nice question. Actually, in her age, in near puberty, that means the hormones now, the glands are ready to make the hormones. Now, the estrogen is ready to prepare the body for the puberty. When the estrogen is ready, that means the fat layers are increasing in the girls. That means if there is obesity, there will be precoce puberty. For that reason, always, first of all, try to avoid the obesity, try to avoid the fast food, the junk food, try to be healthy, to increase the vegetables, fruits, fibers. Try not to give that food that contain more estrogen, like soya milk or other seeds that contain estrogen. It will increase the puberty. And try to advise the girls to make more physical exercise. The physical exercise, that is very, very important. When there is physical exercise, we are controlling the obesity. When we are controlling the obesity, we will make the puberty on time, and that is very important to give the self-confidence for the girl. Doctor, there is another question from Ms. Sheikha, that how can she control her daughter weight during the school? During the school, okay, we speak to now. In Corona situation, we have 2 scenarios: if we are online or if we are online and school. In the morning, if you are sending your daughter to the school, first of all, please give her breakfast. The breakfast is a very important point in order to control the obesity, because if she takes the healthy breakfast in the morning,
she will be satisfied. She will not eat a snack till the time of the break, and in the time of the break, please send for her the healthy sandwich, that is a brown sandwich with turkey or with some cheese and piece of apple and some healthy juice. It's okay. That will be enough for her as a snack. Then when she will come back from school, let her take only water and prepare her to have her lunch. And her lunch, as we said, will be vegetables more, will be protein more, and will be less rice or pasta. This for if she is going to school. If she is studying at home, control the same way, control her food plus increase her practice. Let her practice. Let her in between the break of online. Let her practice. Let her move at home. Let her help you in prepare her room. Let her after finishing. Let her move around the house, in the garden, in the balcony, or if you have time, you can let her join to any club for swimming, for playing, for dancing, for anything. Should be balance between the exercise and between the food. Okay, doctor, there's another question from Mr. Azam. He's saying, what is the treatment for autism and how we diagnose early or before birth? I tell you something. We cannot say we diagnose the autism before birth, but we can say always nowadays, always advise the pregnant woman not to take care of her food, not to take any fresh fish, because now there are a lot of studies that the mercury in fresh fish, it will affect the brain of the fetus, and it will be one of the causes of the autism. Actually, the autism is a multi-factor. It is not only one factor, but it's one of the studies. Now, for the parents and for us as a pediatrician to tell you when the autism, yes, nowadays we have good experience about that. Whenever you feel that your child after 6 months or in 9 months is not focusing at you, is not looking at you in your eyes, is not if you are trying to speak with him, he will not look at you, and he is not concentrating. That means you will have concern about autism, and you will come to ask the doctor why there is autism. Now, nothing to treatment the autism. Autism actually it is should be between the to be discussed between the parents, the pediatrician, the neurologist, and the psychiatric, because there is, as we say, multi-factor. Some children, some pediatricians, some nutrition, they said they can make diet, special diet free of gluten. It will help, but it is not the treatment. Some doctors said we give omega. Yes, omega is very good and we will help. We will give more food that maybe increase or help the brain. It's okay, but the good treatment is the stimulation or motivation to the brain. Motivation to the brain, that will be like episodes of or cycles of motivation. It will be between the psychiatric and some special people who are special in treatment this kind of disorder or mental disorder in the children. Okay, doctor, there is a last question from Miss Rabia regarding, she has one question regarding her daughter. Her daughter is 7 years old, but she's still unable to chew the food, and still the mother has to do a blended food for her. Then the mother is asking what I should do now for her to let her eat normal. Yeah. First of all, dear, you will go to the dentist
check her teeth, be sure that everything is okay, no any problem that in her teeth are in the development or her teeth that will make difficulty for her to chew. This is the first thing. Second thing, you can come to the doctor, come to us, let us know that she is well development. I mean well development. I will examine her well to see what is the reason. If some children, I notice some children when they have hyperadenoids, they can always breathe. They are always breathing from their mouth, so they cannot eat well. They cannot sleep well. Maybe there is hyperadenoids that will that affect her. Maybe, as we said, there is problem in the teeth. Maybe there is more tonsillitis also. Let us study the case and then I can help you. But you can always also stimulate her when you try not to always mix the food. Otherwise, she will not be trained. Try now to start to give the food like small pieces. Don't mix it. Small pieces, soft pieces, and then you can encourage her day by day. And then if you want any support, we are here. Welcome. اوكي، شكرا دكتوره رافية على المعلومات الرائعه والقيمه والمفيده. اكيد الامهات استفادوا كتير اليوم من اللايف المهم جدا للامهات عن البدانه للاطفال. لاي استشارات مع دكتوره رافية الرجاء الاتصال ب 04 70 70 39. Now I'm going to hand over the end of the session for Mr. Fahad. Thank you. All right, thank you very much, Shaima. That was actually a well-hosted session. Thank you so very much once again. Before we end up the session, I would really like to thank Dr. Rafia. Doctor, thank you so very much for your time. It was really a good session. I just wanted to tell you that there was a lot of appreciation coming in from different viewers. I believe some of the appreciations we would like to show it on the screen itself also. A lot of people found this session very informative. Thank you very much for this session, Doctor. Before we end up the session, I would like to again tell that Prime Medical Centers are available from 9 in the morning until 9 in the evening, from general practitioner until the super specialties, and a hospital in Garhood, exactly opposite to the airport, with 24/7 emergency. You can always visit our pediatricians regarding to any concerns that you have, as Dr. Rafia herself is practicing in Prime Medical Center, Jumeirah. And as we've just displayed the number, we would like to display it once again, that this is the number 0470709999. You can always book an appointment with Dr. Rafia. She's always here with you, and she's going to give you a consultation in case if anything you need. If we talk about vaccines, of course, the Express vaccine clinic is also available in Prime Medical Center, Jumeirah, for all our Prime patients. So as we always say, I would like to end up with this, that Prime is all about personalized care personally. Dr. Rafia will agree to this, as this is a motto. Doctor, just a quick takeaway message to your viewers in English and in Arabic, please, before we end up the session. أول شيء شكرا كثير لكم. Thank you very much for Prime to have this opportunity to support all my children or my friends or my patients that come to the clinic and in everywhere. Actually, I always advise, I want your child to be healthy and to be active and to be happy and to be safe. Stay safe always, stay healthy. Stay safe and stay healthy. هي المعادلة إنه نحن نكون safe ونكون healthy، يعني نكون قاعدين بالبيت عم ندرس الأولاد أونلاين أو حتى عم نبعث الأولاد على المدرسة، بس متخذين كل الإجراءات الاحتياطية مشان ما يتعرضوا لكورونا. رقم واحد اللي دايما أنا التوصيات اللي بقولها بالعيادة، بنغسل إيدين الأطفال بشكل جيد، بنحط لهم الماسك، بننتبه على الالتزامات، بننتبه على التباعد الاجتماعي والتباعد الفيزيائي بين الأطفال. هي بالنسبة لكلمة stay safe. بالنسبة ل stay healthy بدنا نحاول إن شاء الله أكون عطيتكم شوي استفادة أو معلومات عن نحاول نتجنب البدانة عند الأطفال، إنه نغير النشاط، نغير العادات الغذائية للأطفال ونزيد النشاط البدني. بس هاي الموازنة إذا عملتوها بتكون حصلنا على نتيجة كتير منيحة. هلأ في أحد الأسئلة سألوني إنه دكتورة علاج البدانة للكبار أو للمراهقين، يعني بعد سن ال 15 سنة
البداني أنا ممكن بس هي النقطة أولى إنه علاج البداني ممكن أنا أحوله لطبيب الغدد الصم، وممكن بالمستقبل إنه يتعرضوا لعمليات تدبيس أو جراحة أو قص المعدة. هذا حكي للأطفال اللي بيوصلوا لبعد فترة المراهقة كعلاج. بس نحن ما بدنا نوصل أطفالنا لمرحلة البداني، بدنا حتى يكونوا healthy. stay healthy stay safe. stay healthy يعني بدنا نحاول always إنه يكون في there will be balance between the calories, between the food and between the practice. وأهلا وسهلا فيكم مرة تانية وشكرا كثير للاستضافة. Thank you very much, Dr. Rafia. Thank you so very much. That's a wonderful takeaway message that everybody has enjoyed, I should say, in English and in Arabic. Thank you very much. Before we end up the session, I would just like to make a small announcement here that we will be having a very special session on World Heart Day. That's a special session on 29th of September. That is the World Heart Day at 1 p.m. from Prime Hospital, where we will be joined by specialist cardiologists and will be hosted by Dr. Hamid, the head of the emergency at Prime Hospital. So all our viewers, we would request you not to miss that session, as it is all about heart, and there is always a Prime nearby to tell our patients, to spread awareness among all our patients. Thank you very much once again for joining us. We will be seeing you again on 29th of September at 1 p.m. on World Heart Day. Take care till then. Remember, Prime is always about personalized care personally. Take care. Thank you.